بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ڈیئر ویورز، امید یہ کرنا کہ سب بھین بھرا اللہ نے فضل کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ میں تساں میزبان لقمان علی حسین، تکنے پئے یوٹیوب چینل پوٹھا شیر ٹی وی۔ اچھا جی دوستو، جیہڑی اج نی ویڈیو ہے، ویڈیو شروع کرنے ہیں مزیدار دی، کیونکہ اج اس ٹائم موجود ساں HFC لس بازار پوٹھا شیر، اس نی اوپننگ نی ویڈیو بھی بنائی سی ہے۔ باقی اتھا اے اج حافظ اسپیشلی انوائٹ کیتا، کیونکہ پکوڑے اور سموسے بھی نال لانے، کیونکہ سب بھیناں بھراواں کی پتہ ہے کہ ماہ رمضان نا مہینہ آ اور پکوڑے سموسے نہ ہوئے تے پھر ککھ بھی نہیں۔ باقی او تساں دسنے آں، حافظ کول انٹرویو بھی انسان سے متعلق پکوڑے سموسے نے قیمتاں نے کہ باقی بھی ایک دو اور گلاں پوچھساں، اگر نہ تساں ویڈیو فل تکنی ہے۔ السلام علیکم۔ اور کیا حال ہے؟ کیا چیز ہے تیار کری رہے ہو؟ اچھا، پیزا تے چکن ہانڈی کرنے ہیں۔ سموسے واسطے یا؟ پیزے واسطے۔ پیزے واسطے۔ پیزا چکن ہانڈی۔ باقی یہ روزے تو بعد ہی اوپن ہوسی ہے۔ جی، جی۔ باقی اور، اچھا، باقی اور دلے مزید تساں دسے پکوڑے بھی بننے پئے۔ باقی اس سائیڈ سموسے نے ٹوٹل سامان دسیا گیا تساں کی۔ ماشاءاللہ جی دوستو، اس سائیڈ تساں تکی سکنے پکوڑے تیار ویڈیو، باقی او اس سائیڈ پر، باقی اس سائیڈ پر سموسے، سموسے کے تساں کس نے بھی دسے۔ باقی حافظ جی، یہ دسو کہ چکن سموسے سادے پئے، چکن ہے۔ تے کیا کوئی حساب کتاب ہے انہاں نا، سادے آلا یا؟ سادے بھی ہونے نا، پر چکن چلنے پئے۔ اچھا، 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 اچھا۔ باقی اور مزید اگر تساں دسنے آں، باہر جڑی تے جڑا سٹال انہاں لگسی ہے۔ اچھا جی دوستو، تساں کی اساں دسیا کہ اساں جو ہے لس بازار HFC اتھے دسیا سی پکوڑے سموسے بنانے، باقی اساں آخیا سی کہ اپنے گپ شپ لاساں مزید انہاں پکوڑے سموسے والے نے پوچھنا۔ السلام علیکم حافظ جی۔ وعلیکم السلام۔ حافظ جی کیا حال ہے، ٹھیک ہو؟ دعا جناب، تس سناؤ۔ اللہ کا شکر۔ تے باقی حافظ جی، تساں نا یا پہلی گل ہے کہ بھئی تساں کیا کچھ سوچی تے رکھیا؟ اے جناب، سب تو پہلے تے گل اے آ کہ تساں تکیا مہنگائی نا دور ہے۔ جی جی۔ تے مہنگائی نی وجہ تو عوام، غریب عوام جیڑی ہے، اس نے واسطے تے بالکل ہی مشکل ہوئی گیا ہر چیز گھننا۔ جی جی، بالکل۔ تے اساں کوشش یہ کیتی کہ سموسے پکوڑے لاں، جی جی۔ تے رمضان وچ آفر لائی دینی۔ ہن تکیا ہوسی کہ ڈڈیال وچ بھی، ہن تکیا ہوسی اتھے پچھے بھی کہ جیڑا چکن والا سموسہ ہے، اس نا ریٹ 50 روپیے یا 60 روپیے ہے۔ یہ گل ہے۔ سادہ سموسہ 30 روپیے، 40 روپیے بکنا پیا۔ بالکل۔ پکوڑے 600 روپیہ، 550، 600، 500 اتنا بکنے پے۔ تے اساں کوشش کیتی ہے کہ اساں جیڑا چکن والا سموسہ آ، او 30 روپیے، جی۔ تے 20 روپیے سادہ سموسہ، 480 روپیے کلو پکوڑے۔ تے پکوڑے سموسہ تو علاوہ باقی اور کیا کچھ ہے؟ اس نے تو تکیا کہ باقی پیزے شیزے نے۔ تے جیڑے اس لے افطاری ٹائم جے اتھا باہر لانے اساں، جی، جی، بالکل۔ یا ونگاں لانے آں، جی۔ تے شوارمے، تے کباب جے لانے آں۔ باقی یہ ہے کہ لوگ افطاری ٹائم پیزے بھی کھانے، تے برگر شرگر ساری چیزاں کھانے۔ بڑا تعاون ہے عوام نا۔ باقی پکوڑے سموسے نا تساں ریٹ دسیا، تے کباب نے بھی یہ کوئی مناسب جی، ریٹ ہے؟ کباب ہے تو تکیا ڈڈیال وچ 200، 250 روپیہ، 150 روپیہ تو گھٹ کونی چپلی کباب لبنا پیا۔ اساں تے 80 تو 90 روپیے چپلی کباب لیا وا۔ تے جیڑا برگر زنگر ہے، ویسے اساں ریٹ مینیو چینج کیتا سی 280 روپیہ، لیکن رمضان وچ اساں او 250 روپے واپس کیتے۔ تے مہنگائی اتنی زیادہ ہوئی، لیکن پھر بھی اساں آیا کہ رمضان وچ لوکاں کی آفر کیتی۔ تے مہنگائی بھی تساں اس سب کی کس طرح مینج کرنے ہو؟ یہ سمجھی کنو کہ اساں بس خرچہ پورا ہوئی جا، بڑی گل ہے۔ تے اس وچ جو کوئی پرافٹ ہے، کوئی پرافٹ کونی۔ ویسے ڈیلی دا کتنے سموسے لانا جی؟ تقریباً اساں ڈیلی نا ساڑی کوشش ہونی 500-600 سموسہ لانے آں۔ تے جیڑا بچا نا، او سارا نکلی جانا۔ شام کو پہلو پہلو سارا نکلی جانا۔ جی۔ تے باقی اگر اساں افطاری پارٹی دے واسطے آخنا چاہو۔ جی یار، ساڑے کول زیادہ تر جیڑے نا آرڈر ایڈوانس بک ہوئی جانے۔ تے جیڑے شام نے ٹائم ہونے آ جیڑے او کوئی شادر نادر جیڑی عوام اچھنی کنے نا، زیادہ تر جیڑے دیہاڑی آرڈر بک ہوئی جانے۔ صحیح ہے۔ ابھی تساں بہت ہی شکریہ، تساں بڑی ٹائم دتا۔ بہت شکریہ۔ اللہ تساں کی مزید ترقیاں عطا فرمائے۔